کنانے علم السلام علیکم مشوارس ولدا گل براوی نے سلام قبول کرے نمادا گرو پٹی سوارس ولدا ساڑی مسوٹا نن براوی تاریخ نا سلسلہ ٹان کریں گے تیونک گڈی کو ٹانٹی ان میں ارست خاصٹ کے انگریز نہ دور نہ ذکر مرو انگریز تقریباً سندھٹی کیرے نوز صد چل مسٹٹی کیرے سرمرو کسک ہندن اوکا مالو اوفکا پنجاب پٹی سر مسر تو راتا پنجاب پٹی سر مسر تو افتا تعلق اوتی دا خبر تما کہ بلوچاک پنجاب پٹی مریر سندھٹی مریر او قلات خراسان را سکوٹی مریر ولا انگریز نا اصول سک کرا ڈیٹ عراق کا مالو تنا جاسوسا ترائی کرے کہ واپاری نے صورت ٹی وہ مخلوق نہ بارات معلومات ہم تخارا تہندن اوف کسے معلومات از دا ہم تخارا کہ داڑے براوی کے ارے رکھ خواجہ افتا ایلو دادا کوماک بروکنو دادا کوماک ہمسائے و داڑے باوٹو دا تیب پولیٹیکل را سسٹم اسا کلاتنا اوڑا دا واقم مسوسر اندن اوفک آفر کریر بلوچاتے کہ اگر نم ننا فوجٹی بریرے تو مونی کے نن میں فائدہ تھے نا او بلوچاک انتے کہ محالبان کلاتنا براوی کا خصوص ہوتا بزغری کرے ہوتا جندنا انہوں بلویسی تسلو اور سر اراتا خان تو دوسرا بجنا سیٹا تو ہوتے تلفر خان تو ڈائریکٹ ہیتم کنن کتا سا وہ کہ وہ والا براوی تا سربراہ سک تو دونی کا صورت آلٹی اوفتے کہ انگریز نا ساتھ تنین آسان سک تو دامی کو بٹیلین نا پینٹ بلوچ ریجمنٹ نا بلوچاتے بھرتی کریں گا اوکا پد بلوچاک بھاس جگہ افتے کے کاریم تسر خاص ورٹ سندھ نارا فتح سک اوٹی دافتا بلو رولس سک میرپور خاص فتح کریں گا پدرا وقتا حیدرآباد ہنار تو بیر چانڈیا تا 8,000 لشکر او کرے تیار سک او دنا سکی اگر ننے جنگ ٹی نقصان از برک تو گوڑا نمونی برے رے فی الحال نو ریزرو بگو بہرحال جنگ حیدرآباد والا مننگو خمت بس چونکو جھڑپس مسا کراٹی سندھنا فوج کرے باتی سک اور انگریز قبض کرے تو تقریباً 1806 مسٹ راٹھی انگریز نا فتح نا اعلان مسو ملک بشنگا ارا ریاست سرک میرپور خاص اور حیدرآباد او قبضٹی بسر انگریز نا خیرپور نا ریاست کیرے تنگا ٹالپور آتے تو آموز دیا نالیس ہر تحریک اسی تحریک سسک اور انگریز نا خلاف جہاد نا اعلان کرے رکھ اور ہر تحریک نا ارا جہاد سک وہ تقریباً 906 ہفتے کا شروع میں تقریباً 805 سال وہ انت کرے رکھ اور ارا سربراہ سک سعود اللہ شاہ راشدی صاحب ہر تحریک نا ورنہ مارس سک اوف کرے 20 مارچ 906 مسٹٹی کرے گرفتار کرنگا سس او دے ٹرائل کرنگا حیدرآباد ٹیو پھانسی تنگا اوکا پدور تحریک تنا بالکل جاری تخا اس کا کہ پاکستان جوڑ مسک ہندن اسپین میاں تاج محمد امروٹی صاحب اسے انتہائی بلو بزرگ سسک اوفک ہم کہرے تحریک آزادی ٹی بھرپوری سال کو خصوصی وٹ افطارا رول ہے اور خلافت نارات انگریز دا
پارے کہ بھئی نن انت کے ترکی نے خلاف جات انت کے نہ جنگ کے نہ تو ہمو جنگ نہ مخالفتی کرے تاج محمد امرٹ صاحب بشمسک اودیم انگریز کرے انا دولت انت کرے وہ تا بندہ جنگاک مسر شہید مسرک انا جنگا تھی تقریباً تومہ کا محاذ آتا تقریباً 5,000 نہ خاص ارا شہید مسرک او میاں تاج محمد امرٹی نہ مازا براوی تان آندن 5-10,000 کی ارے مچ کرسا ہر طریقہ براوی شہید مسرک تو تیبہ سندھی تارا ڈغا کسر برائی تا ڈغا کسر داختان پلنگار دا کل بلوچ ریجمنٹ تنگان تھے کہ بلوچ ریجمنٹ نا انگریز نا فوجی اس بلو رول اسسک آئینوس کا نمبو مری کو بکٹی کو نظامانی کو لاشاری کو رندا کو مکشی اللہ نمنے کیے تھے یا چاڑیا داتے تیبہ سندھٹی جاگیر ارے اور پین ہچو جاگیر کسیا فاندون چند غدار سندھی تانم ودی مسر افتیام کرے جاگیر نمے نظر برو پلیجو کو یا کواوڑا کو ہندنو پھوڑوک علائنے کیے تھے دا چند قبیلہ کا سرک وسانا تانگڑاس انڑاک دا تے کرے چھنکو مطلب بھلو جاگیر آخر چھنکو ہوتے جاگیر تنگا افتے بلو جاگیر تنگا بلو چاکا سرک تو ہندن ننوری نا کہ دا سندھ نا تیٹی بلوچاتا مکمل اجارہ داری مز زمینداری داتو بس سندھی کسے طویل غلامی چینار اینوس کا غلامی تھیو دا سبق نم اسمبلی اور سندھنا نم محسوس کرو کہ یا تو بلوچو یا سیدو آنو چند سندھی کرے سیمپلام با کرے افتے تو ارے باقی ہچو مخصوص اور سندھی تا قبیلہ سرے او کرے داڑے حکومت ٹی افق یا او دے او پاور افق او بلوچاک ارادے بنے تا اغوا کے دیر مچھنی کے تر پھلیت یا اوفتے انتس کے طاقت ارارے قوت لٹھنا طاقت و کھل کرے بلوچاتے تو براوی تینا غریبی حالا تینا ہناخا کیرا کہ اوفک ضرور تینا مقابلہ کرنگٹیو او انت دا او اننو انت کیرا دا راتم کے دھاڑیلس یا پینکسس براوی تو تینے اڑے فکر بلوچاتا تو براوی ضرور وہ تو جنگ کے رہا دوں کہ تازہ رہا خڑکنا اگر ننگا پہ کے تو خانو جکھرانی براوی خلکو رکھ اوکا پت پرو چانڈیا علی گور چانڈیا وچھو چانڈیا پین چندی کسرو کا مالو کہ ارے انگریز نہ دورٹی ہم ہنا طریقہ ٹھی رہا شکارپور والا طریقہ سک وہ لول داڑیل برائی تھا سٹسو داڑیل تو نہ پنے تخار وہ تو مجاہد سے سک وہ ہم انگریز تو بلو جنگ تے سکا دا کل مرید اثر تاج محمد امرٹی صاحب نا تو دا وڑا کہ ارے براوی تا ڈغاک پلنگا براوی تے بے دخل کننگا پتان براوی کھنافتا بزغری کروی تا ماتا انتے کہ اوکا پد جنگ کرے کلاتا ٹی شروع مسک برائی تا ڈیٹی شروع مزدا جنگ او ارا وقتا بلوچ ریجمنٹ سندھ مکمل فتح کرے تو افتا نظر کچی آسک انگریز کی ارے براوی تے دا پارے کنے افغانستان ہنوی کنے نم تو ہچو تعلق سفق کنے کسریت بھی نم تو جنگ پر براوی تا ارا جندنا بندہ بلوچاک مالوان غداری کرے سو بلو ریجمنٹ ٹو تا حصہ سک تو براوی تے ہم جاچوز بینیفیسوس کہ بھئی وقت نہ ضرور تندو نکنو ہوتے کسریت بو براوی کو تے کسر تے سرک او کسر نا را ذمہ واری سک رکھوالی نو براوی تا سک خصوصاً مریک تیبہ بلوچاک شرارت کر مریک خاص شرارت کر انگریز نا کاروانی پھلا رکھ حالانکہ دا سی ڈرامہ سک انگریز دا ڈغار بروی سک
ظاہری مری تھے تو براوی جنگ تھے سرک اور خلقور خلفیر آخر امن امان کر پھر مگر ولدام انگریز کہ رے مطمئن اللہ کا بہرحال انگریز نہ سے بلو فوجس ریلنا ذریعے انا پٹری شائسہ چمن سرمسک اوکا پت کابل حملہ کرے تو کندار اولی کو اسٹیشن سک وہ دے فتح کرے ان مدان آخر کندار کابلٹی نا تو یہ انہوں خاص نہ بادشاہ سسک نہ سسٹم سسک نہ کس تو ذرا سس دادے ملے انگریز اوہ کامیابی متو مالی لحاظ انگریز بلو نقصان کن ظاہری تو بادشاہ منع نر فیر کس کے سک تو ننا صورت عالیٰ سخت پریشان کہ رے انگریز فدی واپس کر رہا تھا کوئٹہ کا آرمی بسک تو بلوچا کو دے صلاح سر کے بھائی نقصان مسک دان تاگ مسرک تو کلات ہم نما معاہدات پورو کرنے کتا ہم وہ کسر رام سوار پھلیں گا حالانکہ پھلو کا گرد آگتا سرک مگر داری صلاح سرک انگریز وان درکار سک انتے کہ ادھر خطر سک اگر تنتو بلوچا ساتھ تو تنیا برائی تو جنگ کرنے کا پڑا اور دافتہ ہو رہا کہ بھئی دا مال وانا میں نہیں تھا متیار و چنگا چاپ کھلے رہا تو جی بسم اللہ اوکا پد انگریز نا فوج کرے مستون کا سریال کا سیدھا کلاتا سیٹھنا ٹائم سک برائی مچھٹ سورک اور ایسے براوی تینا دفاع کرنے کا تھا اسا تو اسرا چونکو جڑپ مستونگو ٹی مسک مگر انتے کہ مخلوق کی ارے مچھٹ سک گراس کچی ہے ناسورا گراس خارانہ کنڈا ہے ناسورا جخام بچن کی بہرحال اندوں کرسا انگریز کے ارے سرمسک کلات ہے تو کلات نہ دامن خلقہ کم کلات نہ ناسور کلٹی تیرے کرے سر کے تاکہ دفاع مرے جنگ شروع مسک انتہائی کہ ارے خطرناک جنگ شروع مسک براوی تازیا بلا بلا توپا تا گولاک کلنا تیٹھی لگا رہا ہوں کلنا دیوار پرگنا کوشش کرے رہا تیٹھی براوی کا سے فیصلہ دا کرے کہ بھئی ننے جنگ کرو یہ شہید مرو یہ مگر دوت رو یہ فک تاکہ انگریز پلیت ننے کس دوخل خصوصا نیاڑی تھے وڑا ارا نیاڑی کا سرک پیرنگا اوتے انو منا مسک اوفتے ارا بالکل ہچو کاری مس کنن کتا سا تترینگ آرہا تو اوفتے کہ ارے اللہ نا راٹی قربان کرنگا اوتے قبر کرنگا بنائے گا نیاڑی تا ذمہ دارس کے فوجی دیریت بو او فوجنا خواجہی کا بو قبر مالو امبراوی خطا سرک ہر کا سنو سرپا مکی تین قبر اس خطا او داتی دا پانگا کہ بھئی اراوتا کا شہید مرے تو دنو قبر کبو اس کا فوج ٹی طاقت است تو ہمو غسل کر پھرتا ایمی پر شہید ضرور تف دا گڑا تا کفن تا دافتا بہرحال امبراوی شہید مرے سا کرے رہا اوتے کڈ کر سا کرے رہا انگریز نارا پوٹنگر صاحب تینا کتاب ٹی نوشتہ کے کرانا اردو ٹی ترجمہ کرنگا عبرت کدائی سندھ اوٹی نوشتہ کے کدائی تے ای دا خاطرہ پاش کے وکے دندرہ دا گناہ کرنو اونا ننے کرے کنا بچا مرے کیا منہ دیا کنیا پکڑ مف کی دا حق پیش کیو انگریز تو اسے قانون سے کہ اگر نی حقیقی دے پیش کے صدروغے ڈھکی پیسے تا گوڑا اللہ نے معاف کے کھا ہمو بنیادہ دا گوڑا دائی تی کرے وہ پارے کہ بھئی ننا کلات نا ایچو کسور سلو کلات ننے عملہ قانون کے کتاو نا مگر نن تینا سرکار ڈروغ رائی کریں کہ بھئی دون نن تو حرکت کریں نو داخل ننے نقصان مسکو تا وجہ نا براوی تا بادشاہ سک تو لہذا ننے اجازت ملا نن دا عملہ کریں اور ننو تی لکھان کہ بھئی براوی لغورو قوم سے دونوں سے فوجٹی ننا بفکک حالانکہ براوی کو تا فوجٹی نا خاطر انتا سکے براوی تینا ہمسایا ایلو مخلوق خصوصا مسلمان تا خلاف انتا کی انگریز نا حمایت کری انگریز نا فوجٹی کارک
برائی تینا غیرت سک برائی تو بلوچا تنبا جا ایلو قوما تنبا لوس کہ تینا غیرت و فرنگی تو وارتا میرک برحال گوڑا اسجاک سے نوشتہ کہ براوی تا نیاڑی تے دائی تنا وہ درد اللہ کہ دا ہفتہ سے مثال دا دے رکھن تنو اصلو تے درد دا دا سکے تینا دوتیٹ تینا علم او تینا ارے تینا باوے تینا ایلو سیالازی دا تے کھڑ کرے رہا آتے نیاڑی تو لاش تو تعلق تخپک نرینہ لاش مرے چاہے ظالبون لا تو نرینہ دیر کھٹ کے رہتا تو دا سے پوسکنو اسے دردہ سوچتے کہ سک پداندا بنائیں گا مسنک جنگ کرسا ظالبوک اوکم شہید مسرک ارا با زخمی سرک شہید منن کتاس اوہتے ہم قربان کریں گا سس تو دا براوی تا عجیب و جنگنا طریقہ سسک کہ تاکہ ننا کس گرفتار مف انگریز دا زیادتی کریں گا پد شکیم مسک مگر انتے کہ اوہتے اجارہ داری کروی سک ہندن قلات نا زیا سیاسی لحاظ انگریز نا قبضہ مسک او بلوچا خوش مسرک انتے کہ دا قبضہ پد انگریز بروکا را خان سکو دے مجبور کرے کہ نی اسے صوبائی خود مختاری پاستا یا اسے حد سے اس کا کہ ارے خاران آزادی تک خاران نازیہ سختی کپا او دیتنا ماتیت سرپد مفا او دیتنا ریاست سرپد مرک ہندن ارا ننا ڈغار سک حقیہ سمندر اس کا مکران تو او دی ہم کہہ رہے مکران جتا سے ڈیوینس جوڑ کرے او دی معتبر کرے او دی ایسے وڑ سے گچکی تے ہوتا سردار کرے مونی استا ہندن لس بیلانا را براوی تا ماتھے تا سرک اوفتے ہم کہہ رہے جتا سیت استسک ہندن کچینا را بلوچا کا سر اوتے بھی ایسے جتاو حیثیت استگنا کوشش کرے او براوی مجبور کرے کہ بھئی دا نی کنا دفاع کنن کتایس کنا کسر نازی حملہ مسر دون حالانکہ حملہ کر فوکام جنتس بلوچا کو تو اول سرک خصوصاً مریک تو مریتو تو براوی جنگم کرے کافی بندہ شہیدم مسر خلقر خلفر انگریز منصوبہ سگوڑا انگریز پارے بھئی دارا کچینہ علاقہ دادے کنے لیزائے تک اور افغان تو چاغیز کا سرد دادے ہم کرے لیزائے تک برحال برائی تو پن کسر اللہ دادے کہہ ٹھیکا تستا انگریز دانا پن انتخاب برٹش بلوچستان دانا صدر مکان خانگڑ ارائن جکوات پر تا جان جیکب تینا پنا خانگڑ نا پن بدل کرے خان صاحب نا دا اصلٹی نوری نصیر خان نا پنا آسک خان نگڑ تو اوڑے دا تینا کہہ رہے انتے ہیڈ کوارٹر جوڑ کرے اور نوے خبر ہے کوڑی بلو ایئرپورٹ ہم جوڑ کرنگا بلو اوڑے اجارہ داری کرنگا اینوس کا وہ ایئرپورٹ آکتا رہ رکھ دا سم افغانستان را حملہ انگریز کرے تو نا امریکہ کرے تو ہنا ایئرپورٹ آک استعمال وسرو تاریخ نا عجیب موڑ سے کہ ہندا بلوچاک ولدا او تو تعاون کرے رکھ کچینا پھر برٹش بلوچستان تخنگا اسے قلات نا حکومت تیٹی پوسکنو اسے ورنا حکومت اس انگریز قائم کرے دانا خلاف خان صاحب سپریم کورٹ آف برطانیہ ٹی کیس کرے کہ بھئی دا کناڈی نا پنے بدل کرے نے اور کناڈی یود لیز تی سنتا ہوئے قبضہ کرے نے اور کنا انتا تا شیطا پنتے بدل کرنے ٹی دا کیسے قائد اعظم کرے لڑا کا اور دا قائد اعظم عام وکیل سسک مسلمان تھے کہ انت کرے کا تو خان صاحب وہ دے ہم کہہ رہے تینا وکیل جوڑ کرے آندنن اورینا کہ ہنا فوج ارا ترکی ٹی خان عثمانیہ خلافت سکونا خلاف برسر پیکار مسک او انا ارا عرب بدو کو اما کہ بلوچاک حاجی تی پلارا دا ہم حاجی تی پلارا انائنو آل سعود یا یونائٹڈ عرب امارات دا دبئی او ابو ظبی والا امبلاک عمان
قطر کویت دا ارا مخلوق دا بدو عرب سرک تو داف کم انگریز تو وارتا مارک آخر عثمانی سلطنت ختم اس ترکی نہ انگریز قبضہ کرے باقی ارا علاقہ سو عربات بشخاتستا انانا بنیاد ہو تاریخ ڈی ولدا اسرائیل جوڑ مرکک فلسطین تان تٹھی داخسو بلوچ ریجمنٹ مسلمان تے نقصان تے جائلو انتا تھے عربا کا وارتا مار انگریز تو اینوس کا انگریز نہ پٹھو ایران انگریز نہ خلاف جہاد کرتا مداخلت کرتا او ہم منا کسر کے ارا کوئٹہ غان کائکک زائدانس کا او کا منی ترکیس کا کائکک تو دا ریلوے لائن ٹی ہم کرے ایران دانا کمک کرے تو تینا ڈغارے ایران تیتو ایران تو معاہدو کرے اما کہ کلات تو معاہدو کری افغانستان کاوا تو کلات تو تینا انگریز نبافتا مگر ایران نزی او عملہ کتو ایران کسر تستا وکا گدرنگائنا تو دون دا تاریخ ٹی اسی بلو علمیس مسک مگر ارادا انگریز نہ موجودگی انگریز نہ بننگ ارا کلات ٹی کہ ارے برائی تا سردات شہید کرنگ برائی تے شہید کرنگ بدل ٹی براویک بغاوت کرے براویک مشتائے نہ رکھ براویک پانر کرنن ہچو صورت سی ٹی کرے انگریز نہ دا اجارہ داری قبول کپنا او او وقتا برائی تا خصوصی ورٹ ارا صداق اسرگ یارا ورنائیں گا خانجان او نور الدین مینگل داف کے ارے ذمہ عرفی رکھ او تیب براوی علاقہ کوئٹہ غالس تک بڈس کا داڑے بغاوت مسک انگریز نہ بائیکاٹ کرنگا انگریز نہ کافلات پھلارا انگریز نہ کیمپ ٹی انت کرے رہا بھلو اسی ہردوڑس مسک او بلوچ ریجمنٹ براوی تے تو ماز جنگنا ملا علاتم دا خبر تما کہ خصوصی ارا بلا عمل آگ یا دو بدو را جنگ منگٹیو سراوان ٹی مفقق سراوان چھاپا مار جنگ کی خلی را اور کار ڈکرتے نے یا انگریز نا کیمپس پھلی را کچی ڈیرا مسوار سراوان نا دستا ہوتا کیمپ پھلاس سک تو دا را جلاوان نا سک دا مو پبن تو فقط جنگ کرے را انگریز اراڑی تو فقط جنگ مرے اور فوج تو خوی تماکا تو بلوچ ریجمنٹ کافی منتشر مسک اور بلوچ ریجمنٹ نا سپاہی تے ٹو خود دمال انگریز تینا سپاہی تے ہم انگریز اثر خصوصی ہوتی تروی تماک دا کمانڈ کے ریلیر تا مشتی جنگ نا تجربہ بلوچا تو خلو اور انگریز کی ارے چائے سکا گوڑا انگریز کی ارے آفیسرا کل انگریز سو سپاہی بلوچا کا سرک ہندوستان ہم گڑا سپاہی سرک بڑا جنگا چلا رہا آخر انگریز خان خدادہ نہ دور بسک تو خان خدادہ ورنہ مار سسکو خود ہم خبر تم تو کا اولازیہ پرشر شائیں گا کہ بھائی نی سردار نور الدین مینگلے پارک نائی سرداری ختم کے وہ او اگر کہ نی کنائی تے منی پیسا ارائنو ننا علم اختر جان مینگلے اوفتا پیر ارسک بن پیر تا رحیم بش او انگریز تو تفے انگریز نا ساتھ مسک او دا صلاحیت سک کہ بھائی اس کا نور الدین مینگلے گڑاس متنے تو یاو دے سرداریان دڑفتن اور اس کا نورا مینگلے کا سچرا کنن کا پک اور مینگلا تے کستونی کنن کا پک مینگلا تے بلو فورس سکرا انگریز فوج نے خلاف جنگ کرے کا بلوچ ریجمنٹ نے خلاف جنگ کرے کا آخر حکومت کی ارے نور الدین مینگلے پارے یا نورانہ نے دوئے تک یا بر پیش برک تو نور الدین فیصلہ کرے ٹھیک ہے بھائی کعوہ پیش مرے ویت کے بھی تو تھا باوت بھائی تفران جنگ سے موالنگ اٹھیے سردا کھول مخلوق دارے پارے کہ بھائی نی دا کا دوٹ کا سا نہار نہ مونٹی بس جنگ تو النگٹی جنگے تا پیا خیتے نہیں ہوتے سرپنچ کے خصوصاً خانے سرپنچ کے خدا داد خانے
کہ اراز نہ نورائے گرفتار تے سن جائے ای جنگ یل کرے یا خانجان جنگ یل کرے دات نہ ننگا تے موافم کہ سندھٹی پنجاب پٹی دا حرکت کرے رکھ کہ قوم نہ ننگا تے پھر انگریزا کنارہ کیاشی کرے رکھ تو دا نن تو بھی نہ تادی کرو نندا گڑائے برداشت کریں کپنا تو کنا ضروری کہ ای کا تینا خان دائی تے بنفیو کہ بھئی دنی انگریز لکھا سوار کرے نہ سک حالانکہ خان تو مجبور ہے خان نہ طاقت کمزور ہے سک براوی کے فصل کنن کتا ہو سا براوی تھی تو انہوں وسائل اللہ خانے تو ذر جاگ سے ہم بتاؤ کچی جواب کرے سو کچی لیزا تیرو کس اونگا غلہ بتاؤ کا براوی کا منتشزہ سو جنگٹی سر تو خانہ کی ہم مصیبت ہے سو وہ ہم انگریز نہ انو سر پر مخی اخراج آلہ کا بہرحال نور الدین دا کا فیصلہ کرے کہ بھئی ای کعوہ تو شست تینا ٹکری تین تو افی منگلا تا ہر سی ٹکان ہوتا ٹکری عرفے اراتا براوی وس کرے دارے تورے دا توننگ متو تو مناسب اللہ کہ دا مہمتی براوی مرے رکھ تو ہر سی تینا کسر تینا علم کسر تینا مارے دا تورائی کرے تو چھلو وقتا براوی تا مستندو ٹکا سرک قبیلہ سرک افتا آسے سے بندہ ہانو شست ٹکری او چھل میر صد بند مسوس صدنا قافلہ کرے نور الدین مینگل تو سردار نور الدین مینگل تو آرہا سردار نور الدین مینگل انتہائی سے بہادرو ورنہ سسک اونا بس جود سلامی حالانکہ دا شخص کی ارے براوی قوم نانو سرپم اصل ہیلو اسک او دانا را کمانڈرا کا سوٹی نورا مینگل او چندیلو سنگتا کا ورد سرگ خانجان زرگ زی دا سرمس کلاتے شیفتے نا گدانتے خلقلتو سرگ براویک اسرا بلا چکریک او اسرا میرو تو اواری نارا کشت دا بندہ ایلو کنا شیف گدان خلقلتو سرگ کلاتا شیف کی لغان ایتاگ مسرک نور الدین ورندی تیس بھائی ای بندق تفرہ ای دا جنگیم کیو انگریز دا کا بشمرے کا انگریز ننتو جو تعلق صفق اگر نی کچی او دے لیز کے انتیس ہوندے بس تیرا کچیز کا مرے او دے ایران اینوئی ہے یا افغانستان اینوئی ہے ننتے نا دا ڈیٹی دا پلی دی لی پرا ظاہر تھا سے انگریز دا اتنا زیادہ بلو غصص مسک انگریز سے منصوبہ جوڑ کرے کہ بھئی دا اراتم مننا تو ٹھیک ہے کہ مننے تو شیف نا تو بس کہیں پنا تزیہ توپ خانہ حملہ کروئی ہے ننکان مذاکراتا مسورک عیدگاہ مسک آخر ورندی تسنن کپنا تومکا تا کنڈان بوز پدامی مسک اور کس کیا رہتے نا تینا کہیں پٹھینا او نور الدین مینگل تینا سنگتا تے کل بنفے کہ بھائی دا معاملہ دوم مسنے بارا ننے سورا ننے ما بشمروی او تاجد خوانوی براوی مستاجد خوانا را تاجد ہم پت کرے اولا خاتے ہم پوئی پتین ہوئی اندن کرے کسات اولی سس کستو ماری سسک ظاہر تسے کہ اندن وڑا جاگ سے ایرائرہ بندہ غوار سور جاگ سے یکا سرک اندن کرے داتے نا نماز مسک نماز ہم پت دسا ہم پنگٹیا سرک تو توپ خانہ نا اچانک ڈریم بار مسک براوی تے بلوچ ریجمنٹ نارا توپا کا سرک اوفک ہندن گانی کریر کے براوی تا سوکا لاک بال کرے رہا اسے ہم بندہ بچن کنن کتا کنتے کیمپ شیف اسے زیانہ سرک او دا دو خالی سرک جنگم کنن کتا سا او دا ایتنا خان خدا دا دیا پھدان خبر تما کہ بھئی دا کھلے شہید کنگانے بعض ارمان کرے مگر انہوں بس ٹیچڑا لو گوڑا اوکا پھد نورا تینا جنگ تیز کرے خانجان تینا جنگ تیز کرے دا جنگ اکباس کرے ودارک گڑاس اندنو ہم حوالہ رے رکھے نور الدین مینگل توار گڑاس ٹکری تے او گڑاس میرا تے گرفتار کرنگا او ایلو تے شہید کرنگا او پھدان کرے داف کرے قیدٹی کرے شہید مسرک بہرحال تومک ایتا کرے رکھ تاریخ ٹی امی ترے
ارا دوست اللہ چیک برال نور الدین مینگل شہید کنگا اونا جاگا غارا سازش کرو کا سک رحیم بش مینگل او دے سردار کنگا اور تیب ٹکری کم بدل مسرک تو ہندن انگریز نا پٹھو گری ٹی مینگلا تا عظیمی نا سردار کرے شہید مسک اونا جاگا سے چسو بندر مس اونا ارا پھدی ارا اونا اولادے او وطاولا مینگلے یا اننا دا اختر جان علمے ارائن اس کا بلوچات حمایت ککتے نہیں بلوچ پارا ہوتا سیالی کم برائیتے تو فسک مشار پیڑیا نوف کرے ایلو قوماتے تو سیالی کرے یا براوی تانا ہم امو تاال کنو تو سنا رہا تیرے بلوچ پارا عجیب گپا سے اینو بی این پی مینگل والا کا سی پروپیگنڈا شروع کرے نو کہ بھئی سردار نور الدین بہادرہ مینگل کرے اتاولا نا پیرا یالیں کو انہوں گپا صف دام سالسے سے پورا پیرا تو رحیم بش دنیا خبر دا تو مجاہد سسک براوی تا دونا سے براوی تا تاریخی و بابس کرے بند مسک مگر نوردین نورا مینگل تینا جنگ جاری تخا نورا مینگل یا ایلو باغی تے عرق سر کنگا سے بلو مشکل سسک او خاخرو لگ فن کنگ کتا سے موش مسکتا دا جاسوسا خنارتا اندری کا دا تینا کیمپاتی کرے راڑی ننکانی نارا اندری کا نارا آخر براوی کا سے بلو امتس کرے کہ حالانکہ براوی لنگڑی بیمونیٹی سرک براوی وقت خان جان پشتما کا چندہ کی تو کسرتنا والی تھے کسرتنا چلوے کسرتنا تو کے تے سکتا او پیندا سے ہیٹ میٹ دونوں گڑا آفن کنن کتا ہو سکتا نگدا گڑا کو تے کارم بسرا آئینو اینو میں اسی رازننگا پس بنفوک سندنا تیٹی اولی کو ارا براوی تا نیاڑی بہا مس ارا نمبرائی لب پانا او ہم براوی تینا لنگڑی کی با کتا ہو سکتا دال جنازی الزام خلیرہ 19 صدام پھد اخذ کے نیاڑی ترنگا رکھ 950 کا اوکا پت براوی مت یہ سانگ بندی ضرور کرے نو لو قوماتے تو مگر دا ڈولا کتنو کہ تیرا نیاڑی تی بیر با کرے چاہے چنکو زمسک چاہے بلو دا بیر ہتھیارا لن کی با کرے تا دا نیاڑی اینو نن دا براوی کی زندہ دا ہمو نیاڑی تا قربانی ہے ہمو غیرت مندہ باوا کو اور تینا ننگاتے ہم تینا آزادی کی قربان کرے رکھ ننراو تے ہی تھے کہ نا آزادی نا یا براوی تا گپے کہ نا یا بندہ تنقید کرا ننے ہمو نیاڑیک یاد ورے را کسنا عمر کیارے 20 سالان کمس کسنا اخصصک اوتے چند روپی کے باہا کنگا تاکہ ہتھیار خصوصی وڑٹ سوملنگ مرے برائی تو پیسہ لو برائی تا لگاتے انگریز پلاسوس برائی بزغری کرے را بزغری گزارا متا کو پیسہ متا کا ایلو دا باغی تے عرق سر کرو یہ سک تو عرق اما سر کرنگ مرے باسنا عرق بیدی تو سر من کتاو کا گوڑا براوی کی ارے سندان ہم بارنو عرقاتے مچ کرے را ننا پیر مولا نوردین 19 صدٹی ڈغار الکک انگریز مونا وار لیزٹی ڈغاتے تسک تو ارا غیر آباد زمین کا سر جاگیردارا کنن کتا سو تے لیز کرے ننا براوی کلکو نوا شٹی ہم براوی ڈغار الکو رک پین جاگا آتا تو براوی دا کا تورغاتے پر کرے را بارنا ارغاتا بارو ارغ دونا لو کہ بچو کے ارغا کا سرک بالکل براوی ہر اسی براوی تناوراٹی اسی رغس کیارے بچ پھر ارا دے بار پھر پدا مچ کنگا کا ارا کرخس کا ذمہ داری نانا پیرنا سک وانا بارنا ارغاتے شوانتا ذریعت داکا ایڈس کا دیر ننکان تو مجاہدہ درے رہتا دیان کرے شوانگ درے رہتا تو انگریز نارا جاسوسا کا سرک جاسوسا کراوتا بصورت اورا رہا بھئی دا بارنو ارغاتے امبل مچ کریں انتنا ہیٹتے کہ تو دے تصور متاو کا حالانکہ ہنا ارغا گڑا سیدھا میڈی نارا مشتیٹی خصوصاً جالاوان نارا بلا مشک سرک اوتیٹی را شاشانٹی کرے ارا کہ نال او وڈنا ارا انتے مشکو ہمو تیٹی ایسے مشتے شاشان کرا اوٹی را تو دا ارغا اوتی سر مسر گوڑا دا تھاستے یا ارغاتے شاگارا خلکو مسر گوڑا کنگو تا او ہنون لنگڑا پیدا ہنون بارنا ارغاتا براوی تینا جنگ جاری تخارا
او غدارک تنا غداری هم جاری تخارک اراتا غداری انوس کارے کنا آخری ٹانا نا غدارت بارٹ مرو انشاءاللہ اونا تفصیل دا ٹانا فدینو بن فوٹک نورا مینگل نا کیارے پوسکنو ریفرنس بنی نا امکان دا خاطر اللہ کے تقریباً بارڈاتی کلی انگریز سیل کرے سس او اخص کے طاقتورو برادری کا سرکو وقتی اوف برائی تا دا انترا خلافت سرک سندان ہم بیرانا سمتی اندری کانا ارغاتی ٹی دریرہ شوانک دریرہ کھڈ کرے تو پوائنٹا کا سرک بھئی داڑے کھڈ مرور وہ کاش کشا کنن کا پین جاگا درے کا کھڈ کرے کتا ہن دا سم کنارہ سرمسر توفقا وقت ہنم بھی مساک توفق سنا سخت ضرورت مگر سندھٹی ہم رائفل ملتا ہو کدا توفقا کا سو توفقا دا جنگ ٹو حکارم تتا ہو سا تو نورا مینگلنا مجاہدنا توفق خراب مسک رائفل تا گوڑا او علم کوئی اسک تو حبیب اللہ ادھر تینا تسکنتے حبیب اللہ نو شیروانی کہ بھئی دا کنا توفق کنے جوڑ کے تک اوکا پت کرے تین کنے توفق سے تک ارا کنا کاری مٹی برے تو کلو دانا مالوان سر مرو کسک دا انگریز نا پٹھو تے بینیفیس سک بلو رجمنٹ دامن گھیرا کر سستا دا دیرا توفق تنگا اوم خراب است دانا توفق ہلنگا گڑا سی تلان دونس کی دا توفق مالو تسک گڑا حفنگ کی دا بسوس توفق پینکس تو رائی کرے سسک تو اطلاع ملا بھئی توفق نہ جوڑے تو بس توفق اتنا پہ پدینہ گھیرٹی بسک توفق کارم کرتا ہوگا گرفتار کرتا نور جانے گرفتار کرنگا نور جانے شہید کرنگا گراسی طلع دادے کہ وہ دی گرفتاریاں پد کرے انگریز نا رانی سے کو پارسوس کی بھئی داخسو بہادر سے دانا خطا تے لکھا رہے دونوں سے تو پیش کبو تو کنیا پیش کرنگا تھا او ارا انگریز نا بھلا آفیسر اس انڈیا ٹی او پارے بھئی دس ناند خصوصیتی نداخ مشہور سنگ تو تینا کنے توپچی گری نا نشانہ سے تک گوڑا دادے توفق استنگا یا پسٹل استنگا او دام کرے انگریز نا یکدم ٹھوپی افے دڑفے انت ہیٹیت پارتا او دادے خصاب برزا او دادے ہنداخ فائر کرے کہ دا ٹکر مدغارا سرمس ٹکو تے تم دا چٹاکا برال واوا مسک اوکا پدرانیہ دریتا او قیدٹی سکرا تا پاکستان جوڑ مسک تو دادے من وقتاں پت قیدی تیرا تو یلک کرے رکھ تقریباً 950 پھد تو دادے پارے بھئی نی بھی آزاد و سنک تو دا پائے بھئی اراوتی گرفتار مسٹ یہ سی ورنا سے نا درشمٹی سٹک عوام کنے خنتویسس عوام را تم کنے خناتی گبرو ورنا سے سٹک دا سے دائی پیرنگ امبل انوٹ تو بندگاتا انت تاثر تو لوگ انہی چو زندگی گدار فنکنن کپرا اراٹی کرے ارا براوی کنکی دونوں شہر جوڑ کرے نو لما کنکی شہر جوڑ کرنو برائی اراتم خس کرت کنے ناڑے کھٹ کرے مسلمان تا کپستان ٹھی دا ہم کے سرے کہ جیل ٹھی کرے وہ فوت کرے ہندوم براوی تا آزادی نا اسے بابس داڑے پورو مرکک او براوی کی ارے انا جنگ نور جان انتام پد بابو نوروز جاری تخا اور 1955 ارا انگریز نا فوج ارا بدل مس پاکستان فوج مس مگر سپاہی کمی سرک ہمیں بلوچ ریجمنٹ سک ہمیں افسرا کا سر انگریز داس کا انگریز انگنا فوج ٹی سرک پاکستان نا اوف کی ارے ہمیں چالے چلار دارے پارے رکھ بھئی نی قرآن دڑ پھرتا براوی قرآن منارا کہ بھئی انتیت گپس مرو قرآن مرو نی دڑنگ بر براوی دڑنگا بس 1000 سپاہی توار سین عزیزاک تسر 15-20 ہوتے توار پدان فوج دانا خلاف داتے گرفتار کرے داتے خلاف مقدمہ کرے اور 1960 کرے فائن آرڈر بسک تو عام مرا براوی کا سر اوتے تو فائتے سر 1000 سے خاصا سر کس پر افسد سر برار تاریخ ہٹی ارا گرفتار مرو کو ہزاروں نوا گڑا سوتا یلم مرے بہرحال انگریز
پدانا رازان جندن عزیزہ کسر علم کلم ناتا ما کسر ایڈتا تا ما کسر اوفتے اسٹسٹا انگریز پھانسی تے سکا دارے پارے کا ننائی تے منی سا منی پیسا تو دا پائی نوائی تے منی پرا انگریز دا خاطر پاوا کہ اوخت اس کا فوج اور سپاہی تیٹی انگریز کا سرک حکومت پاکستان سک پاکستان حکومت اس کا قائد اعظم مسک تو مچ کنٹرول اس مگر او کا پد تو بہرحال دا جنگ ہنا وڑٹ کے ارے جاری سک آخر کھلے فائی تنگا دانا منا دا منیتا پدان دا مجاہدے کے ارے فائد نہ وقت بس تو قانون ٹی اناس کی پیرنگا فائی تنگ مفقت گوڑا دا عمر کہ تنگا دا داڑی شہید مسک تسا مچٹو مختصر عبارز نویتو پاکستان جوڑ مسک تو 1946 ارا لیز مرو کسک برٹش بلوچستان او کلدم سپریم کورٹ ٹی قائد اعظم دا کھیٹ کیسے کھٹا برائی تا کٹھی او دا بحال مسک اور تیب بلوچستان تینا آزادی نا بحالی کرے او تو اوار اوار ارا انتا سک خاران تینا جتا اسے جوڑ کرے سو سک خاخریس چولس جوڑ کے سس اودیم کلدم کرے آندن اصل کلاتا سمو بال مسک لو کھلے کرے دا کلدم کرے اس اسمبلی جوڑ کرے خان صاحب اوٹی کرے کھلے نمائندگی تیس مگر دا ریاستات کھلے ختم کرے اور اسمبلی یا نا فیصلہ کرے کہ بھئی نن آزاد نن آزاد مرو ننا پوسکنا جوڑو کا پاکستان تو تعلق سب دے سارا سے پت پاکستان جوڑ مسک مگر کچینا سرداک سازش شٹی آوار سر وہ پاکستان اندری کا منار بغیر سلان اندن ایف کم تینا متبری نشانتی سرک خاران نا مخلوقم کرے حبیب اللہ سک بعض مشہور بدنام اسے سردار اسس عمر اسم بلو کرے او کرے اعلان کرے پاکستان نا ہندن لسبلانا جامک اعلان کرے پاکستان اسے سازش سنا مسک کہ نن خان گرفتار کے نک تو کچینا را صدا کا سدا مری بکٹیوں دا لشکر دا تجھے مکسی کا ماں وردو داک سی بیٹی مچ مسور خان صاحب پہ برطوری فیصلہ کے نک تو دا کل بلوچا سلدا کا وردس ایڑی نا خان پوزیشن ہو رہا دا تو بھی کنے تکانو گرفتار کے رکھ حوالہ کے رکھ جائیتے سے بندگا سر سک تو خان دا کہتے ہیں تو 20 بندگ در سس پہ بندگ دتے سس فوجس تو دتے ہو کہ تاکہ جنگ میں تو جنگ کر برا خاننا بندگا کرا سر خصوصاً رئیساڑی نارا سردار سک او دائیتے محسوس کرے کہ دا گڑبڑ مننگٹی ہے وہ ننوی ننو دی خان کشا سو بنا رہا وقت دا تینا منصوب بنا حساب بسر کہ جھڑپ سیٹی داری شہید کے نا تو ہرار خان تو افق بہرحال اوف کے رہتے نا اعلان کرے انگریز تو پدان خانہ زیا بھی پریشر تما قائد اعظم ہم خان پارے اور بغیر اس برائی تا ایلو کل منار تو دا خان منا مگر براوی ہمون ویارستی خاٹا کہ منی تو ہوتا برائی تا رہا کہ سرکردگی سکرا بلونی سکو بابو نوروز تا سکو بابو نوروز اندون 1955 کا جنگ کرے تو کا پر ننا براوی کے قرآن نزیہ را فیصلے کرے نو حالانکہ حکومت پاکستان تینا فیصلہ سلطہ ہونا باوجود براوی کو کا پر ہچو جنگس کا تنو او کا پر ارا سیاسی صورتحال مسنو ارا جنگاگ مسنو وہ کھلنا ذکر نن تینا گڈی کا ٹانٹ کرو اللہ نے کھلے سلامت کے اللہ